بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اج موجود ہاں اساں بڈار گراں وچ، اور پہلے وی اک ٹائم اساں تساں کی اس نا پورے بازار گراں نا ویو دسی رہے ہاں، لیکن اج اساں سپیشلی بھائی فیاض صاحب اور جناب یو کے برطانیہ سو، انہاں نی سپیشلی فرمائش سی کہ ڈیرے نا جڑا ویو ہے او اساں کی چیک کراؤ، کیونکہ او ڈیرے جڑا ہے اے وی ساڑی ثقافت اور کلچر نا حصہ ہے، اور انہاں نی فرمائش پر ہی اج اساں آئے ہاں اور انہاں نے ڈیرے پر ہی اج تساں کی پورا ویو چیک کراساں۔ پہلے تساں نی ملاقات کرانے آں انہاں نے بھائی جڑے اور باقی جڑے اتھے دوست احباب بیٹھے انہاں نال، فیر جڑا ہے نا باقی اگے سسٹم شروع کرنے آں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جی۔ جی سر، کیا ناں ہے سر؟ محمد جاوید۔ محمد جاوید۔ تے محمد، اے بھائی صاحب، بھائی اے فیاض صاحب سر؟ فیاض نے بھائی ہے۔ بڑے چھوٹے؟ بڑے۔ اچھا، اچھا، ٹھیک۔ جی۔ باقی حضرت اور اے جڑے چھوٹے بچے؟ اے پنیرے ساڑے۔ اے بچے جڑے پہلے وی پچھلی بڈار آلی ویڈیو جڑی سی اس نے تساں کی یاد ہوسی ہے۔ اس نے جس لے اساں آئے سی چاہ نی کیٹلی نہ کندی سی تو انہاں نے ملاقات کرائی سی، انہاں دوناں نال پہلے ہوئی چکی ہے، فیر وی دوبارہ ناں پچھی کنے۔ السلام علیکم۔ بولنا۔ پچھلی واری شرمائی گئے سے تے جنہوں وی شرمائی گئے۔ ناں کیا ہے جی؟ اس نا ناں حسن۔ حسن۔ تے باقی پچھے وی بیٹھے ہوئے چھوٹے سے شہزادے، آئی جو۔ ہاں جی، تساں نا ناں کیا ہے؟ طیب۔ طیب، بالکل۔ طیب انہاں نا ناں آ۔ اے وی پچھلی ویڈیو وچ موجود سے۔ باقی ساڑے نال اک ہور دوست بیٹھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، ماڑا بھرا، کیا ناں ہے تساں نا؟ عادل۔ عادل۔ تے کیڑی جگہ سے؟ بیاری۔ اے بیاری سو آئے دوست، کیونکہ ڈیرہ آ، ظاہر ہے ڈیرے نا ماحول ہونا کہ بندے اچھنے جانے رہنے، دوست احباب۔ تے اے بھائی آئے سے، انہاں نال ملاقات کیتی نے، چلو نال اساں وی ملاقات کری گھندی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی، کیا ناں ہے تساں نا؟ جی، محمد پرویز۔ محمد پرویز۔ تے محمد پرویز صاحب، فیاض صاحب ہور کیا لگنے سن؟ چھوٹا بھائی۔ چھوٹے بھائی ہے انہاں نے فیاض صاحب۔ تے باقی حضرت تساں نا ناں کیا ہے؟ اللہ دتا۔ کیڑی جگہ سو جناب؟ بیاری۔ بیاری سو تعلق ہے۔ تے ٹھیک ہے حضرت، ہن تساں کی چیک کروانے آں ڈیرے نا، راشد صاحب نال نال دسو ڈیرے نا ویو وی۔ تے باقی اے ڈیرہ کتنے عرصے سو تساں رکھیا؟ تقریباً میرا بھیا کہ 3-4 سال۔ 3-4 سال ہوئی گئے۔ جی۔ ٹھیک، تے پراپر اس ٹائم کیڑے کیڑے داند تساں کول موجود ہے اتھے؟ جی، اے موجود سامنے پدے چڑھدا سورج آ، ملنگا آ۔ اچھا، کول نزدیک جائی سکنے انہاں؟ اچھا۔ ہاں، راشد صاحب آئی جاسو نال نال۔ ہاں جی جناب، داند وی اس ڈیرے پر موجود ہے، کیونکہ ڈیرہ ہے، ڈیرے تقریباً ہر چیز پائی جانی ہے۔ داند وی انہاں رکھے ہوئے باقاعدہ ہے، باقی انہاں منجھاں، گاواں تے باقی ہور جڑیاں چیزاں انہاں کول معلومات کنے۔ حضرت، کتنے داند اس ٹائم تساں کول؟ اس ٹائم یہ دو بڑے جے مقامی دبانے ہیں۔ ٹھیک ہے، یہ دوئے داند دبانے، دوئے داند ہے یا اک داند ہونا، اک بہڑا ہونا ہے؟ اک اے بڑا داند ہے، پرے نال بہڑا ہے۔ ٹھیک ہے، یہ چھوٹا، یہ بڑے نا کیا ناں ہے؟ جی، چڑھدا سورج۔ چڑھدا سورج، تے چھوٹا جڑا ہے؟ چھوٹے نا ملنگا۔ انہاں کی دبایا وی نے کسے مقابلے وچ؟ جی، جی۔ کتنی مرتبہ کوئی، مطلب کہ لاسٹ ٹائم؟ لاسٹ ٹائم پچھلے 13 دبائی جاندا وہ۔ ٹھیک ہے، کوئی انعام وغیرہ وی؟ جی، انعام ہی آنے ہیں۔ ماشاءاللہ جی، انعام وغیرہ وی انہاں اچھنے رہنے۔ باقی انہاں نی خوراک وغیرہ کیا کوئی دینے، انہاں کو سپیشلی ہونی؟ باقی یہ یار پیا آٹا ہی ہوئی نا۔ تے اس تو بعد دودھ، گھیو، انڈے۔ ٹھیک۔ جی۔ آنے اس نا خرچہ کافی ہونا ہے، شوق بہوں بڑا ہے لیکن خرچہ کافی ہونا ہے، یہ گل صحیح بن؟ جی ہاں۔ ٹھیک۔ تے باقی جڑا دوسرا ہے، اس نا کیا ناں ہے؟ اس نا ناں ملنگا۔ ملنگا، تے ملنگے وی کدے انعام آندا؟ جی۔ ٹھیک ہوئی گیا، تے زبردست۔ تے باقی اے کوئی ملازم وغیرہ رکھیا ہونے اس نے مارے یا کہ آپو ہی دیکھ بھال؟ جی، آپو ہی بھیا دیکھ بھال کرنے ہیں۔ ٹھیک۔ ہور کیا اس ڈیرے وچ رکھیا ہوساں؟ اس نے علاوہ منجھاں؟ منجھاں ہی ہیں، گائیاں ہی ہیں، بکریاں ہی ہیں۔ ٹھیک، منجھاں کوئی دودھ وی سپلائی کرنے ہو صرف یا اپنے شوق واسطے؟ خالی اپنے شوق واسطے۔ ٹھیک، دانداں وغیرہ کی گھیو اس ٹائم منجھی نہ دینے ہو یا؟ جی بس یہ اک ہی ہے، کار بدھی ہوئی۔ یہ اور اس نا کیا سسٹم ہونا؟ سردیاں نے علیحدہ خوراک ہونی، گرمیاں نے یا کیونکہ اسپیشل دیکھ بھال کرنی ہوسی کیونکہ کھیل؟ ظاہر ہے یہ تو صحیح گل ہے، سوری، علیحدی علیحدی اپنے کوئی دیکھ بھال نہیں۔ ایک اور چھوٹا آ، یہ بھی کوئی سپیشل نسل ہے؟ جی ہاں۔ کیا کوئی اس نے؟ یہ بس اجے فی الحال 8 مہینے نا تیار ہوسی، اس تو بعد اس کی۔ ٹھیک۔ باقی یہ جڑا علاقہ آ، یہ پار بھی بڈار ہے؟ جی، ساری بڈار ہی پئی آ۔ اس جڑا سامنے علاقہ ہے فرنٹ پر؟ جی، یہ بھی بڈار ہی۔ یہ بھی بڈار ہی اچھنا ہے۔ نیچے والا علاقہ بھی بڈار ہی؟ جی، جی۔ جڑا مطلب سینٹر ہی جو تساں؟ جی، سینٹر وچ۔ بہترین ہوئی گیا جی ماشاءاللہ۔ باقی بکریاں وغیرہ بھی، اور بکریاں وغیرہ بھی؟ ہاں، بکریاں ہی ہیں۔ بکریاں، گاواں، اس نے علاوہ ماشاءاللہ مرغیاں بھی آئیاں۔ مرغیاں کوئی سپیشل نسل نہیں آئیاں؟ نہ جی، عام جی ہیں بھائی۔ دیسی، ولایتی مکس؟ جی ہاں۔ زبردست جی۔ راج صاحب، سارا چیزاں کلیئر کرسو اور علاقہ بھی دسو، کیونکہ پچھلی واری اساں جدوں آئے سے ہاں اور اپر جیڑا ہے مین روڈ اتھوں ہی گزری گئے سیاں۔ یہ جیڑا علاقہ سا اتھے اساں نہیں آئے۔ چلو اسے وساطت نال یہ علاقہ بھی ناظرین کے سامنے آئی ہے۔ تے انشاءاللہ تساں ملانا پسند بھی کرسو۔ جاوید صاحب سپیشلی جناب یو کے سوں تشریف لائے اور انہاں نے تاثرات جیڑے او پچھنے انہاں کول کہ انہاں کی کیسا سسٹم لگنا ہے۔ جی جاوید صاحب، یہ ماشاءاللہ یہ زیادہ جیڑا شوق ہے کس کی اساں تیناں بھراواں وچ؟ اساں چواں بھراواں کی ہے۔ اچھا، چار۔ چار بھائی ہیں۔ چوتھے بھائی ہور کیڑی جگہ؟ چوتھے شادی پر گئے ہوئے۔ اچھا، وہ فی الحال نہیں پہنچے۔ چلو نیکسٹ کدے آئے ہیں تو انہاں نال ملاقات۔ سب سے زیادہ شوق مطلب ہونا نا ایک سے۔ سارے کی سیم ہے۔ اچھا، سارے کی سیم۔ سارے ایک شوق ہے۔ ٹھیک، اساں سوچیا سا کہ بھائی فیاض ہوراں کی شاید زیادہ ہے کیونکہ انہاں اساں کی مدد۔ باقی اچھنے جانے رہنے اساں کتنے ٹائم بعد؟ نہیں، میں سالہ سوں بعد اچھنا۔ سالہ سوں بعد سپیشلی کوئی اسے مرے اچھنے یا کہ؟ اسے وجہ سوچنے اور تے کیا کرنے چاہیے۔ ماشاءاللہ، تے دسیا سا کہ شوق نا کوئی مل نہیں ہونا۔ تے اسے وجہ سے خرچے نے لحاظ نال بھی اس نا سنیا کہ بڑا مہنگا آیا پینا ہے۔ وہ تو ظاہر گل ہے، مہنگا ہے بھائی، شوق نا کوئی مل ہے؟ شوق نا مل تے نہیں ہے نا۔ باقی اس ڈیرے وچ ہور کیا کیا ہے؟ ہور ساڑے کول گائیاں ہیاں، منجھاں ہیاں، بکریاں ہیاں۔ ٹھیک۔ گاں دے۔ تتر بھی اتھے دسنے پے۔ تتر کالا ہے۔ کالا تتر کو، چلو تتر کول جلنے ہیں نا تو وہ بھی تساں دسنے ہیں، تترے نے مناظر ادھر ہی جلنے ہیں۔ بس دسنے پے اتھے کبوتر وغیرہ بھی۔ جی، کبوتر بھی رکھے ہوئے۔ بطخاں بھی، بالکل، بھائی صاحب نے پچھے دسیا کہ بطخاں بھی آئیاں۔ یہ کوئی سپیشل آپ کوئی منگائیاں گیاں خرچ یا کہ دوست وغیرہ دے جانے؟ بطخاں بھائی آندیاں نکے فیاض۔ بطخاں فیاض صاحب ہور آندیاں، دو نسلاں نیاں اتھے تک، ایک چھوٹیاں بطخاں سی، ایک بڑیاں سی۔ ہاں، چھوٹیاں بھی، اس دوے نکے جنے آندیاں۔ یہ انہاں نا قد سر رہسی، چھوٹا ہی رہسی یا کہ؟ چھوٹیاں رہسن نا، دوئیاں بڑیاں ہی۔ راشد صاحب، بطخاں دسو، نیچے والی سائیڈ یہ بطخاں۔ طیب صاحب جناب اس ٹائم بطخاں کے لینے، یہ جڑیاں انہاں بڑیاں ہی ہیں۔ انہاں چ نر مادہ؟ دوئے؟ دو نر، ایک مادی ہے۔ انڈے وغیرہ دینے؟ جی، اجے کونی۔ کونی؟ نہیں۔ اجے مطلب جدوں نہیں آندیاں نے انڈے کونی دیتے؟ جی، انڈے کونی دیتے۔ ٹھیک ہے، یہ تو باقی تتر دسو نا۔ کالا تتر۔ یہ اس نا کیا کوئی سسٹم ہونا تتر میں شوق جیہا ہونا؟ تتر بولنے نے مارے رکھیا ہوا سر۔ پرانے شانے اساں کونا بولنا سیزن وچ۔ کالا تتر۔ کالا تتر۔ اس نے کیا کوئی پرائز ہونی ہے؟ اس نے کافی مہنگا ہونا۔ پرائز نا کوئی پتہ نہیں بھائی جان۔ اساں شوقاں نے مارے بچے پوڑنے پالنے ہیں اپنے گھر واسطے۔ یہ پار جڑا ہے علاقہ، اس نے شکار وغیرہ بھی؟ جی ہاں، شکار کرنے ہیں نا۔ کس چیز ہے نا؟ ہر چیز نا ہونا، تتر ہے، مور ہے۔ ٹھیک، مور وغیرہ بھی اچھنے؟ جی، مور بھی اچھنے، بٹیرے ہونے۔ جنگلی اچھنا ہونا ایک مرغا، وہ بھی اچھنا ادھر؟ نہیں، مرغا نہیں ہے اتھے، جنگلی مور ہے زیادہ تر۔ مور وغیرہ؟ جی، اتھے زیادہ تر مور ہے۔ تے باقی خرگوش، سائے وغیرہ؟ وہ راتی شکار کری نے۔ شکار کرنے۔ چلو جی، کسے دن اچھا یا شکار نی ویڈیو باقاعدہ بناساں یا، اور انشاءاللہ موقع ملیا تے لازمی تساں کی شکار بھی دساں یا کس قسم نا ہونا ہے۔ جی جناب، نیچے سوں تساں کی ویو دسی چھوڑیا سا، لیکن ہے کہ پراپر کلیئر نہیں اچھنا ہے۔ اپر چھت اپر آئے ہیں اس ٹائم، اور اس اتھوں جڑا ہے نا سارا کچھ نظارہ پورا دسی جاسی۔ پار جڑا سامنے ایریا ہے تھلا، کیڑا ڈار، کیا نے؟ بلم؟ برجن دسنا ہے، وہ اوپر وہ برجن نا ڈھاکا ہے۔ یہ جڑا پار ڈھاکا جڑا ہے۔ جی، یہ برجن نے جگہ نا ہے۔ ٹھیک ہے، تے نیچے جڑا، اس نے نیچے جڑا ہے؟ سنگریلا۔ یہ ایریا کیڑا ہے اگے جانا؟ یہ بڈار ہے نا۔ نیچے بھی کوئی علاقہ آیا، پچھلی باری بایا سا باوے نا، ٹھاڑ۔ ٹھاڑ بھی ہے۔ ٹھیک ہے، یہ ایریا ٹھاڑ نا ہے۔ یہ جڑا سارا ہے نا، یہ نیچے ہے بڈار۔ پورا چیک کرائی چھوڑسو۔ اس ٹائم سیزن جڑا ہے کنکاں نا ہے، اور کنکاں نی کاشت وغیرہ ہوئی چکی ہے۔ پچھلی وار جدوں آئے سے اس ٹائم تقریباً مکاں سی۔ پچھلے مکاں بائی رہے سی۔ تکی سی ویڈیو جناب؟ ہاں، ویڈیو میں تکی سی۔ ماشاءاللہ۔ حضرت راج صاحب ساری کلیئر کرسو۔ اچھا، ایک پنجرا نظر اچھنا پا اتھا چھت پر، راشد صاحب۔ اس پنجرے چ سارا کتا ڈکیا ہونا، پینٹر۔ پینٹر کتا ہے، بٹیرے پونے نے، تتر پونے بچے۔ ٹھیک ہے، شکاری جڑے کتے ہیں۔ شکاری کتا۔ باقی شکاری کتے سے علاوہ بھی اور کوئی بھی ہے؟ نہیں، اور ساڑے کول یہی ہے، پشتے کتے۔ ٹھیک ہے۔ اج کتیاں نا بھی ایک عجیب شوق ہونا نا، زیادہ تر کچھ بندے شوق مار رکھے ہونے، کچھ شکار۔ سر رکھیا شکارا نے ماریا پینٹر کتا ایک، تے کچھ نکے رکھے ہوئے روسی جے جڑے۔ بالکل جی، اس کا مطلب ہے ڈیرے وچ جیڑیاں چیزاں ہونیاں ہیاں تقریباً ساریاں اس وقت موجود ہیں۔ ساریاں موجود ہیں۔ ٹھیک، ٹھیک۔ تے انشاءاللہ جی پھر تساں نال ملاقات کرساں کسے نئے موقع نال، تے کسے نئی ویڈیو نال، کسے نئے پوائنٹ نال۔ تے انشاءاللہ بہت بہت مہربانی سر، ٹائم دیتا ہے اساں۔